അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. അൽഹംദുലില്ലാഹ്. ഈ ഒരു സമയത്ത് നിങ്ങളെല്ലാവരും ഒന്ന് കണ്ണടച്ച് അള്ളാഹുവിനോട് ആത്മാർത്ഥമായിട്ട് നിങ്ങളുടെ മനസ്സിലുള്ള ആ ഒരു ഉദ്ദേശം പടച്ചറബിനോട് പറയും. കാരണം ഇന്ന് വെള്ളിയാഴ്ചയാണ്, ജുമായുടെ ദിവസം. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ സന്തോഷവാർത്ത നൽകിയ ഒരു മഹത്തായ ദിവസമാണ് ഇന്ന്. ഈ ദിവസത്തിൽ ഒരു പ്രത്യേക സമയമുണ്ട്. ആ സമയത്ത് ഒരു വിശ്വാസി അള്ളാഹുവിനോട് ആത്മാർത്ഥമായി ദുആ ചെയ്താൽ അള്ളാഹു അത് തട്ടിക്കളയില്ല, സ്വീകരിക്കുമെന്ന പ്രതീക്ഷ നമുക്ക് മുത്തുനബി നൽകിയിട്ടുണ്ട്. ഇന്ന് നമ്മുടെ 18ാമത്തെ ദുആ മജ്ലിസാണ്. അള്ളാഹുവിൻ്റെ അളവറ്റ കരുണയാൽ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത ശേഷം ഞങ്ങളുടെ ജീവിതത്തിലെ ആശ്വാസവും സന്തോഷകരമായ മാറ്റങ്ങളും ലഭിച്ചതായിട്ട് ഒരുപാട് ആളുകൾ സന്തോഷം പങ്കുവച്ചിട്ടുണ്ട്. എല്ലാ അനുഗ്രഹവും അള്ളാഹുവിൽ നിന്നാണ്. അതേ പ്രതീക്ഷയോടെ ഇന്നും നമുക്ക് അള്ളാഹുവിൻ്റെ നേർക്ക് കൈ ഉയർത്താം. ഇന്ന് ഹൃദയം നിറഞ്ഞ് അതിമനോഹരമായിട്ടുള്ളൊരു ദുആക്ക് ഹിജാബത്ത് കിട്ടുമെന്ന് നമ്മോട് പറഞ്ഞിട്ടുള്ള ഈ ഒരു വെള്ളിയാഴ്ചയിലെ ഈ ഒരു സമയത്ത് നമുക്കെല്ലാവർക്കും പടച്ചറബിനോട് ആത്മാർത്ഥമായിട്ട് ദുആ ചെയ്ത് അള്ളാഹുവിനോട് നമുക്ക് ചോദിക്കാം. എൻ്റെ പ്രിയ സഹോദരങ്ങളെ, നിങ്ങളുടെ ഹലാലായ ആഗ്രഹം അത് എന്തുമായിക്കോട്ടെ. ചിലപ്പോൾ അത് ജോലിയായിരിക്കും, വിവാഹമായിരിക്കാം, കുഞ്ഞുങ്ങളുണ്ടാവാനുള്ളൊരു ഭാഗ്യക്കേടായിരിക്കാം, രോഗശാന്തിയായിരിക്കാം, കടബാധ്യതയിൽ നിന്നുള്ളൊരു മോചനമായിരിക്കാം, കുടുംബസമാധാനമായിരിക്കാം, അല്ലെങ്കിൽ വർഷങ്ങളായി നിങ്ങൾ അള്ളാഹുവിനോട് മാത്രം പറയുന്ന എന്തെങ്കിലും ഒരു ഉദ്ദേശം. മനസ്സിനുള്ളിൽ നീ ഒളിപ്പിച്ച കണ്ണുനീര് അള്ളാഹു അറിയുന്നുണ്ട് എന്ന് നീ പറയുന്ന ഈ ദുആ വെറും വാക്കുകളല്ല. നിൻ്റെ ജീവിതം അള്ളാഹു നല്ല നിലയിൽ മാറ്റിമറിക്കട്ടെ. എൻ്റെ സന്തോഷവും സമാധാനവും അള്ളാഹു താല നിലനിർത്തി തരട്ടെ, ഇൻഷാ അല്ലാഹ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അല്ലാഹുമ്മ യസ്സിർ ലി അംരി, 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 അല്ലാഹുമ്മ യസ്സിർ ലി അംരി,
اللهم يسر لي أمري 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 اللهم يسر لي أمري
اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري
اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري
اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري
اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم يسر لي أمري اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله.
اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. اللهم صل وسلم على سيدنا محمد قد ضاقت حيلتي أدركني يا رسول الله. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آله വസ്ഹാബിഹി വസല്ലം. റഹ്മാനായ തമ്പുരാനെ, ഞങ്ങൾ ഓരോരുത്തരുടെ മനസ്സിലും ഓരോരോ പ്രയാസങ്ങളുണ്ടല്ലോ. ഞങ്ങൾ നേരിടുന്ന പ്രയാസങ്ങൾ എന്താണ് അത് നീ പൂർണ്ണമായി നീക്കം ചെയ്യണേ തമ്പുരാനെ. ഞങ്ങളുടെയൊക്കെ ജീവിതത്തിൽ നീ സന്തോഷവും സമാധാനവും റാഹത്തും നൽകിയിടണേ അല്ലാ. മുത്ത് ഹബീബിൻ്റെ ചരിതേക്ക് ഈ തിങ്കളാഴ്ച രാവിലെ ഞങ്ങൾ ചൊല്ലിയതായിട്ടുള്ള സ്വലാത്തിന് ഞങ്ങൾ നിത്യേന മുടങ്ങാതെ ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകളുടെ ഹക്ക് ജാഹ വർക്കത്ത് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. ആ സ്വലാത്തിൻ്റെ പോരിശ കൊണ്ട് പടച്ചിറപ്പേ, ഞങ്ങളുടെ ഉദ്ദേശം എന്താണ് അത് നീ ഹൈറാണെങ്കിൽ എത്രയും പെട്ടെന്ന് സാധിച്ചേരണമേ. അള്ളാഹു അത് ഷെറാണെങ്കിൽ നീ ദൂരെയാക്കി കളഞ്ഞ് ഞങ്ങൾക്ക് ഏറ്റവും ഹൈറായത് നീ സമ്മാനിക്കണേ അല്ല. ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നീ ഹൈറും ബറക്കത്തും പ്രദാനം ചെയ്യണേ അല്ല. ഞങ്ങൾക്ക് നീ പൂർണ്ണ ആരോഗ്യം തിരിച്ചു നൽകണേ അല്ല. ഓരോരോ പ്രയാസത്തിലാണുള്ള ആരോഗ്യപരമായിട്ടും മാനസികപരമായിട്ടും ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നവർ ഈ മജ്‌ലിസിലുണ്ട് റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, ആ പ്രയാസത്തെ നീ ദൂരെയാക്കി കളയണേ തമ്പുരാനെ. നിത്യേന ഞങ്ങൾ പങ്കെടുക്കുന്ന ഈ ഒരു മജ്‌ലിസ് നീ കബൂലാക്കണമേ. വല്ല തെറ്റുകുറ്റങ്ങളും ഉണ്ടെങ്കിൽ റഹ്മാനും റഹീമുമായ നാഥ നീ ഞങ്ങൾക്ക് പുറത്തു തരണേ തമ്പുരാനെ. ഈ സലാത്ത് ചൊല്ലിയതിൻ്റെ പേരിൽ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഞങ്ങളെല്ലാവരെയും ഒരുമിച്ച് ചേർക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവേ, ഞങ്ങൾ മക്കളെ നീ നല്ല നിലയിൽ എത്തിക്കണേ അല്ല. ഞങ്ങൾ ഭർത്താക്കന്മാരുടെ കച്ചവടത്തിൽ നീ ബർക്കത്ത് ചെയ്യണേ റഹ്മാനെ. റഹ്മാനും റഹീമുമായ അല്ല, ഞങ്ങൾ കഴിഞ്ഞു പോയ ജീവിതത്തിൽ സംഭവിച്ചു പോയ എല്ലാ ചെറുതും വലുതുമായിട്ടുള്ള തെറ്റുകളും നീ ഞങ്ങൾക്ക് പുറത്തു തന്നിരണേ അല്ല. ഇനിയുള്ള ഞങ്ങളുടെ ജീവിതം അള്ളാഹുവിൻ്റെ പൊരുത്തത്തിലും നിൻ്റെ ഇഷ്ടത്തിലുമാക്കി തന്നിരണമേ. ഞങ്ങളെ മക്കളിൽ ഞങ്ങൾ ഭർത്താക്കന്മാരിൽ നീ കൺകുളിർമയുള്ള മക്കളും ഭർത്താക്കന്മാരുമാക്കി തന്നിരണമേ തമ്പുരാനെ. കുടുംബജീവിതത്തിൽ നീ റാഹത്ത് നൽകണേ അല്ല. ബിഹഖ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് മുഹമ്മദ് യാ റസൂലുള്ളാഹ്. ബിഹഖ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് മുഹമ്മദ് യാ റസൂലുള്ളാഹ്. ബിഹഖ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് മുഹമ്മദ് യാ റസൂലുള്ളാഹ്. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അല്ലാഹുമ്മ സല്ലി അലാ മുഹമ്മദ് യാ റബ്ബി സല്ലി അലൈഹി വസല്ലം.